ሰላም ናይ ቻናለይ ተኸታተልቲ ሃመኒ ኢኹም ድሕና ዲኹም? ኣነ ሰላም እየ ኣምላክ ይመስገን። ሃምዛ ኣነ ሰላም ንለሕዎ ሰላም ተዲባዓት ምሉእ ተስፋየ ሓፍትን ጓልካሕሲ እየ እና ብሓደሽ ቪድዮ እየ መፅአኩም ንረኹ ደቂ ነወኒ ላይክ ሼር ሳብስክራይብ ተውሕዱ በሰራርሓ ምግቢ ማለት እዩ ክሰርሕ እየ ሰራርሓ ሰመክ ማለት እዩ ምሳና ኮይንኸን ተኸታተላ ኣብዚ ቀራርዮ እኒሆ ማለት እዩ ታምግል ሰርሓ ዓሳ እያ ማለት እዩ ወይ ከዓ ሰመክ ማለት እዩ እዚ ዘስ ዘይቱን ማለት እዩ ዘስ ዘይቱን እሽተይ ማለት እዩ ዓም ዓቕምና ማለት ክልተ መልዕጋ ገለት ገብራ ትኸላ ዘስ ዘይቱን ረዮ እዚ ዘስ ዘይቱን ሊፈልጥ ሰመቸም የለይ ዘይት ዓዲ ኣይኾነ እዚ ደሞ ብብስ ሮማን ወላ ሶማሌ ትፈልጣ ተሊኸንላ ሃምዚያ ጌርካን ማት ሮማን ማለት እዩ ብብስ ሮማን ይልባል እሽተይ ክልተ መልዕጋ ሰለስተ መልዕጋ ግን ኣነ በቃ ልመርአያ ኢለ ቃዕመ እየ ልገብሮ ግን ብመልዕጋ ሰፊርካን ትገብራ ትኽእላ ኢኸን ብብስ ሮማን ማለት እዚኣ ካብኡ ባህርያት ወይ ከዓ ቀመማት ኣነ እኳ ብዙ በቃ ሃሞጦን ኣነ ሓንቲ ዓሳ እየ ልሰርሕ ወይ ሓንቲ ሰመክ ማለት እዩ ዓሳ ዘይፈልጥ ሰብ ወይ ሰመክ ዘይፈልጥ ሰብ የለይ እዚኣ ሓንቲ መልዕጋ እየ ልገብር ወይ ፍርቂ ማለት እዩ ኣነ ሓንቲ ስለ ልሰርሕ በዝሒ ልፈቱ ሰብ ኣሎ ዘይፈቱ ኣሎ ማለት እዩ ግን ኣነ እዞም ዓረብ ስለ ዘይፈትዩ ንእሽተይ እየ ልገብር ፍርቂ መልዕጋ ማለት እዩ ካብኡ ደሞ እዚ ፀሊም ቀመም ማለት ንዓድና ፀሊም ቀመም ንእሽተይ በቃ መጣዕሚ ማለት ካብኡ ንእሽተይ ጨው ንገብረላ ማለት እዩ ምሳና ኸና ተኸታተላ ማለት እዩ ጨው ንእሽተይ ካርናለት የብዛሕናይ ካርናለት የነእስናይ ማለት እዩ ካብዚ እዚኣ ዝዓሳ እያ ሓንቲ እያ ወይ ከዓ ሰመክ ማለት እዩ ኣሕብር ከብሎ መጀመርያ ክልጥ ከብሎ ኩሉ ድንበር ብምእንቲ ጨው ዘይቲ በብስ ሮማን ኩሉ ክደናብረለይ ማለት እዩ ኣምዚኣ ገይረያ ኣለኹ ተደናቢሩ ማለት እዩ ረዮ ካብኡ እንታይ ይገብር እዚ ላውዒ እትዮ ማለት እዩ ዓሳ ዝዓሳ ማለት ሕፅብ ኣቢሉ ሓፂቦ እየ ፀኒሐ እየ ረዮ እዚ ጌርና ረዮ ዓሳ ወይ ከዓ ሰመክ ማለት እዩ ኣሰራርሓ ሸዊ ከምዚኣ ገይረ ላብዛ ልደናበርኽዋ የእትያ ማለት እዩ ከምዚኣ ገይረ ክልጥ የብላ ወይ ይደናብሮ ማለት እዩ ኩሉስ ክጥዕም ኣለዎ ማለት እዩ እቲ ዓሳ ኩሉ ብትቀመማት ማለት እዩ ከምዚኣ ገይረ ረያ መልዕጋ ገይረ ዋላ ብኢድ ክንለት ገብራ ትኽእላ ኢኹን ናተይ ግን ሓንቲ ዓሳ ስለዝኾነት ዓይዲ ብመልዕጋ ገብራ ክኽእል እየ ካብኡ ሸሓነ ጠፍ እዚኣ ማለት እዩ ሸሓነ እዚኣ ወይ ዘይቲ ወይ ዝብዳ እያ يعني زيت لا تقرا تقلع خلنا انت كيد حز مالتيو السنيه كي حركن مالتي حمل يحرر زي هذا السنيه ذا قامي مالتي زيت غيرلا زبده مالتي سلا زبده للني زبده غيرلا بي زيت تقرا تقلع حس سبيلهم كي يحرر زي ايات السنيه لا قبر اي حزي يا كلها طعيمه يحس سبيل الله ما كله قوي يلي هو زيات مسز السنيه ريا سنه هون تخطط على دك مدام وني طعم طعم يا طفاج يا بطعمي زيات مسز سمك زي اجرها ما تكسب يخ بتحت زيت تقورا يوم بقى قابي يالله خذي يا كيت على فر 10 دقائق مالتي تخونايه زي ولعي يزنيها زي كاتيا زي 10 دقائق قوصايه دحر موصا دمو زي اريا اهم زي تمثل دك مدام واني كاون ملحنا حزي مسانا خوين خنوعلا كطعم ماتليت فوتيا كون خندي خندق مدام يكرتا قرالي رأي دسك لك عندي أغزال تسرحة خوين أنا بلعيتية بدقل مزت خوين قني ولي قزاقر رأيو عوشت قنت ولعت اللخا اللي خوينة مرفي المسألة اللي عاز منو عالم مالتي بتعمي يبليح تككل مالتي رأيك هاري أكل لا خلا اللخو بنادا بحرنياتات للخان حواتنا من اللي تفلتا سمكت الأكل لخا لسلوس يمثل بي عوشت له تاريخ رأي مالتي كاتا رأي اللي خزيا زي الله يا ودا رأي هم ذاك بلايا واشتاق الرأي بتعميل سلوسي يمكن بالعن صب الحياة تدنجي أخي حاكت والعوم مالت سدت لله هو اللي خنت فلتا خن حد دمولي تفلتا رأي الشيخ المسألة له رأي أمه رأي كنا عافية قنني حنا كتير رأي كابزي ما تكابزي حنت له خلص هو رأي خلته مالتي كل حلا معاتي مالتي دك مدام واني طعمي اللي تفوتي على اللي عيدخن
أنا جن أبغى تسرحة خزي أني رأيا زي أني منهم لسلوس يبتعمل رأي فرخ يلبل أوش على اللاجن بزوج عصاخ يا لله بقى لسلوس رأي للوس أي مثلا هذا بحرين يثت للخن عند حرب مالتيو بتعمي عمي جن بقى تتنقي خيلي تفوتي على تليا فننا لما أنت سارة رحام جنازي أتمثل اسكاب حد شفودين مسكين لايك شير سبسكرايب توحد عنا شير كاسل لينا تعميد عميو وزي أتمثلنا لما أنتي بزع شوخ إذا رأي على نايمة جرشة مالتي مدعم انتنا أيو الناس هذيك لك إن ليلك مدام واني اسكاب خالي بوديل مسكين لايك شير سبسكرايب حاونا وتراكنا إذا وحدة ليلك إن واني سنة غنيات